اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کردا، دوستاں دی خدمت دے وچ حاضر تھی ڳیاں۔ تو دوستو، کل والی کہاݨی دے وچ ہک ݙو ڳالھیں دی تصدیق کونا ہئی۔ اڄ اوندی میں تصدیق کیتی ہے۔ پہلے تاں تھوڑی جئی میں تصحیح کل والی ویڈیو دی میں کر گھناں۔ نمبر 1، تاں اوندے وچ پرسوں والے پولیس مقابلے دے وچ چار بندے ہلاک تھئے ہن پولیس مقابلے دے وچ۔ عرفان مریڑی، کاشی رند، اس توں علاوہ ہک زاہد موچی، تے چوتھا جیڑھا بندہ ہئی نا، او ہئی عمران بلیر۔ اے چار بندے پرسوں والے پولیس مقابلے اچ ہلاک تھئے ہن۔ میں اے دوستاں دی سب توں پہلے تاں میں اے تصحیح میں ایندی کراں چا۔ عرفان مریڑی دا نماز جنازہ بخاری چوک اچ ادا کیتا ڳئے۔ کاشی رند دا جنازہ کوٹ ادو دے وچ اشرف رند دے پمپ دے اتے ادا کیتا ڳئے تے عمران بلیل دا جنازہ نورنگ شاہ دے وچ ادا کیتا ڳئے۔ تاں کاشی رند دے جنازے دے وچ ٻہوں زیادہ مخلوق ہئی، عرفان مریڑی دے جنازے دے وچ وی کافی مخلوق ہئی۔ تو دوستو، کہیں دی اگر دل آزاری تھیندی ہووے اس ویڈیو میݙی کول، تاں میں ایڈوانس میں معذرت چاہنا، میں معذرت خواہ ہاں، لیکن میں انسان ہاں دوستو۔ میکوں ٻہوں تکلیف تھیندی ہے جیڑھلے ساݙے اپݨے وسیب دے ایجھیں سوہݨے سوہݨے جوان ناگہانی موت مردے ویندن، گولیاں دی زد اچ آندے ویندن، اپݨی زندگی جیڑھا ہے نا ضائع کریندے ویندن۔ اے ہݨ کیݙے سوہݨے جوان ہن جیڑھے پولیس مقابلے دے وچ ڳئے۔ شیر جوان ہن۔ اگر اے صحیح رستے تے چلن ہا، مثبت رستے تے چلن ہا، تاں اڄ اے زندہ ہوون ہا۔ ہݨ عرفان مریڑی دا میکوں بڑا ارمان لڳا ہے۔ نوجوان چھوہر ہے۔ اے بصرے مریڑی دا بھݨیجا ہئی، سکا بھݨیجا ہئی اس دا۔ اے عرفان مریڑی تے در حقیقت اے ایویں سمجھو بھئی اپݨیاں دشمنیاں دے وچ ودا ہئی۔ صرف ڈکیتاں دا ساتھ ݙیوݨ دے وچ اے ڈکیت ڈکلیئر تھئے۔ اصل اچ جیڑھے ٻئے حساب کتاب ہوندن نا، اگر بندہ انہاں کوں ݙیکھے تاں جیڑھے سارے اتوں والے لوگ ہوندن نا، جیڑھے بندے کوں ہتھݨ ݙیندن، اساں سرائیکی دے وچ آہدے ہیں ہتھݨ ݙیوݨا۔ جیڑھے ساݙے ٻاہر والے بھرا ہن نا، او آہدے ہن، یار توں شیر ہیں، عرفان مریڑی توں شیر ہیں، توں کارنامہ کریسیں، توں جیڑھا ہے نا اپݨے مامے دا پور توں چیسیں۔ تو دوستو، ساݙا حق بݨدا ہے کہ اساں انہاں کوں، اگر او غصے دے وچ ہن، انہاں دا غصہ کم کرݨ دی کوشش کروں، انہاں دا غصہ ٹھنڈا کرݨ دی کوشش کروں۔ ہݨ ݙسو، او ساݙی بھیݨ جیڑھی بصرے مریڑی دی ہمشیرہ ہئی، اوکوں اپݨے بھرا دا زخم، ٻہوں وݙا زخم ہئی، ٻہوں وݙی سٹ ہئی، جیڑھی اوں شودی برداشت کیتی ہے۔ اڄے تاں اوں بھیݨ کوں دے زخم بصرے مریڑی آلے تازہ ہن، تے وت اس کوں اپݨے اے ہک نوجوان بیٹے دی لاش وصول کرݨی پئے ڳئی ہے۔ اس ماء کول پچھ کے ݙٹھا وے، بھئی اس ماء تے کی گزری ہوسی؟ جیں ݙو ترے مہینے پہلے اوندا شیر جوان بھرا لڳا ڳئے تے اڄ اوندا ہک شیر جوان بیٹا لڳا ڳئے۔ تاں دوستو، ہݨ کاشی رند کوں ݙیکھ گھنو، اس دی والدہ بھلے مترائی ہئی، کیا اوکوں اوندے واسطے اے غم کونی؟ اس دے والد واسطے جئیں مزدوریاں کر کر کے انہاں کوں پالے، کیا اوندے واسطے اے صدمہ تھوڑا ہے؟ صرف اساں لوگ اپݨے ٻچاں دے اتے اگر توجہ ݙیوں چا نا تے سدھے رستے تے انہاں کوں چلاؤں تاں کیا بات ہے۔ غلط سنگتاں دے وچ آ کے تے اے ہݨ جیڑھے چار بندے موئن، چار خانداناں دی موت ہے، چار قوماں دی موت ہے۔ اے جیڑھی عمر ہئی انہاں دی، 23 سال، 24 سال، 25 سال، حد 30 سال۔ تاں دوستو، اے کوئی اڳلے جہان تے سفر تے روانہ تھیوݨ دی عمر تاں کون ہئی۔ اے تاں محبتاں ونڈاوݨ دی عمر ہے، اے تاں محبتاں ونڈاون ہا، اے تاں مثبت کردار اگر ادا کرن ہا، جیندے تے والدین انہاں کوں فخر، والدین کوں محسوس تھیوے ہا۔ اے ہݨ جیڑھلے میں او سݨدا پیاں پریس کانفرنس آر پی او صاحب دی، سجاد حسن صاحب دی، انہاں جیڑھی تفصیل ݙسی ہے بھئی اے ہک کمرے دے وچ بند تھی ڳئے ہن تے اتھوں انہاں کمرے دے وچ اٹاں کڈھ کے تے اپݨا مورچہ بݨا کے تے ایہو کیتا۔ تے او اے وی ݙسیندے پئے ہن کہ اتوں پہاڑ آلے پاسوں وی پولیس دے اتے فائرنگ تھیندی رہی ہے، یعنی کہ انہاں دے جیڑھے ساتھی ہن او وی پولیس آلیاں تے فائرنگ کریندے رہن تاکہ اپݨے اساں سنگتیاں کوں بچا سڳوں، لیکن نہیں بچ سڳے۔ ہݨ آخر انہاں وی تاں ہک پولیس دا جوان شہریار بیگ کوں شہید کیتے۔ تاں دوستو، ہک ڳالھ میݙی یاد رکھو، جس ٹائم بندہ اسلحہ دی نمائش کریندا نا سوشل میڈیا دے اتے، تے اے غلط کریندا۔ جس ٹائم اسلحہ گھن کے، کلاشنکوف گھن کے، راکٹ لانچر نال ہک ویڈیو بݨدی ہے، ادارے الرٹ تھی ویندن، اداراں کوں پتہ لڳ ویندا ہے کہ اے ہک جرائم پیشہ بندہ ہے، جیندے کول ناجائز اسلحہ آ ڳئے، اے کجھ وی کر سڳدا ہے۔ تاں دوستو، ہݨ ادارے، پولیس آلاں اپݨی رٹ تاں قائم کرنی نہیں۔ ایندے وچ ہݨ غلطی پولیس آلاں دی تاں نہیں نا، غلطی تاں ساݙی اپݨی ہے، جیڑھے اساں اسلحہ گھن کے تے سوشل میڈیا تے آ ویندے ہیں، ساݙا حق تاں نہیں بݨدا نا۔ اگر سوشل میڈیا تے اساں آ ڳئے ہیں تاں ساݙے والدین دا، رشتہ داراں دا، دوستاں دا حق بݨدا ہے کہ ساکوں روکن۔ وت جیڑھلے اے اسلحہ گھن کے سوشل میڈیا تے آندن، کئی لوگ جیڑھے کمنٹ کریندن، توں شیر ہیں، توں دلیر ہیں، توں آخری ہیں، اے جیہے کمنٹ جیڑھا نا اس دا حوصلہ ودھیندا۔ حالانکہ ساکوں تاں کمنٹ ݙیوݨا چاہیدا کہ یار توں اے اچھا کم نہیں کریندا پیا۔ بجائے اس دے کہ اساں انہاں دی حوصلہ افزائی کریندے ہیں، انہاں دی حوصلہ افزائی تاں نہیں کرݨی چاہیدی۔ انہاں کوں کمنٹ دے وچ سدھے رستے تے لاوݨ دی ساکوں کوشش کرݨی چاہیدی ہے۔ تاں کجھ دوست ہن جیڑھے میکوں کمنٹ کر کے آہدن، یار بھئی تیری ویڈیو جیڑھی تساں بݨیندے وے، صرف ویڈیو اپݨی بݨاؤ، کہیں دے نال بھئی دشمنی نہ پالو۔ تاں دوستو، میݙی کہیں نال کوئی دشمنی کونی۔ جیڑھے حقائق ہن، میں او دوستاں دے سامݨے رکھدا رہنا۔ میݙا کہیں کوئی گینگ نال واسطہ کونی، کہیں نال میݙا واسطہ کونی۔ جیڑھا کجھ کرن، صرف میکوں افسوس اس ڳالھ دا تھیندا ہے، جیڑھلے میں ݙیہداں میݙے وسیب دے کیݙے سوہݨے سوہݨے جوان بے وقت دی موت مردے ویندن۔ میکوں اس چیز دا بڑا افسوس لڳدا ہے۔ کیݙے سوہݨے سوہݨے جوان، جیڑھلے کہیں جوان دی میت میں ݙیہداں، جیڑھلے میں اے حالات ݙیہداں، دوستو، خدا دی قسم چا کے پیا آہداں، جیڑھلے میکوں اپݨے بیٹاں دا خیال آندا ہے کہ اگر اتھے میݙے بیٹے ہوون نا تاں میݙے نال کے گزرے ہا۔ اس چیز کوں، کیونکہ میں پتراں آلا، میکوں احساس ہے۔ میں نہ چاہندا کہ ٻئے مزید جیڑھا نا والدین کوں کوئی ایجھیں صدمہ ملے۔ میں آہداں کہ والدین ایں صدمے توں بچن۔ تے دوستاں کول میݙی گزارش اے ہے کہ ایں اسلحے کول، سوشل میڈیا کول یار، اے پنگے پوزے چھوڑ ݙیوو، اے کوئی اچھا کم نہیں۔ ہݨ جیڑھا اے پولیس مقابلہ تھیے، اے ایویں تاں نہیں تھی ڳیا نا، ایندا وی کجھ محرکات ہن نا کہ کونن؟ ہݨ آر پی صاحب ݙسے بھئی ایندی جیڑھا نا مخبری تھئی ہوئی ہے، اے سارا کم مخبری دے ذریعے نال تھیے نا۔ جیڑھے کجھ ایسے وی ہن دوست جیڑھے انہاں دی ریکی کریندے ہن، ہک ہک لمحے دی انہاں کول رپورٹ ہوندی ہے بھئی کیڑھا بندہ کتھاں آندا پئے تے کیڑھا بندہ کتھاں آندا پئے۔ تاں جی دوستو، اڄے میں معلومات کٹھی کریندا وداں، کجھ آ ڳئی ہے معلومات میݙے کول، کجھ معلومات میݙے کول آوݨی ہے کہ اے پہاڑ توں تلے کیوں آئے ہن، انہاں دا مقصد کیا ہے۔ انشاءاللہ جیڑھلے میݙے کول ساری معلومات کٹھی تھیندی پئی ہے، میں تہاکوں انہاں دا آوݨ دا مقصد میں تہاکوں ݙس ݙیساں بھئی اے کس مقصد واسطے اے پہاڑ توں تلے لتھے ہن۔ تاں دوستو، اے اڄ والی ویڈیو دے وچ میں تصحیح کرݨی ہے کہ چار بندے ہن، پنج بندے ہن، اوندے وچ اے ݙسݨا ہے بھئی کاشی رند، اپݨا عرفان مریڑی، عمران بلیل تے زاہد، اے چار بندے ہلاک تھئے ہن، پنج نہ۔ تے سجی برگا ایندے وچ زندہ ہے، سجی برگا ایندے وچ زندہ ہے۔ تے مزید جیڑھی کوئی معلومات ہوسی دوستو، او میں تہاݙے نال شیئر کریساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔